بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، welcome back my YouTube channel. بے گناہ تھی آ کے رک ویندی آں۔ یاد کر گھناں کھڑو، میرا دماغ دی ذری سمجھدانی کمزور ہے پئی، میں سوچ کے ولا ݙسینی آں تہاکوں، میکوں ناں ہر ویلے بھل ویندے۔ ہݨ یاد آ ڳئے، جٹ دی کڑی دا welcome تھی ڳیا تہاکوں۔ تے امید کرینی آں سارے بھیݨیں بھرا ٹھیک ہوسن، الحمدللہ، تے اساں وی ٹھیک ہیں۔ تے اللہ دے کرم تے فضل نال اللہ پاک تہاکوں ہر خوشی نال نوازے۔ تے اڄ دی کرینے آں مزیدار ویڈیو، ویڈیو اے ہوسی صرف اے 2 منٹ دی۔ تے واچ کر گھنسو تے تہاݙا کجھ نہیں ویندا، واچ لازمی کر گھدا کرو، کیونکہ ساݙا نیو چینل ہے۔ اگر جتنا ویوز آسن یا پروموٹ تھیسی چینل کوں، اتنا ساݙے واسطے فائدہ ہے۔ تے میرے جیڑھے سبسکرائبر نویں نویں آندے پئن، اللہ انہاں کوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔ تے ہک تہاݙے اڳوں گزارش اے ہوندی ہے کہ ساݙی ویڈیو جیڑھے ویلے، کوئی بندے آہدن کہ تہاݙی ویڈیو ساݙے کول نہیں پہنچدی، او کیوں نہیں پہنچدی، او تہاکوں میں ݙسینی آں، ایندی ہک وجہ ہے۔ جیڑھے ویلے تساں سبسکرائب کریندے وے، سبسکرائب دے نال گھنٹی والا بٹن ہوندے، اوکوں پریس کر کے آل تے کلک لازمی کر گھدا کرو، کیونکہ جیڑھے ویلے وی میں ویڈیو پیساں، میری ویڈیو تہاݙے کولوں آسانی نال پہنچ ویسی نوٹیفیکیشن ہولا۔ تے تساں واچ کر گھنسو ساݙی ویڈیو کوں، تے اے ہوندے نوٹیفیکیشن دا فائدہ۔ تے اساں جیڑھا نا شہر آئے ودے ہیں، تے میں ہݨ جیڑھا نا تیاری کرینی پئی شام دی، ٻالیں شالیں دی تیاری کرینی پئی آں، تے میں ویندی پئی آں شادی تے۔ ٹھیک ہے۔ تے جڑے رہوائے ساݙی ویڈیو نال، 2 منٹ دی ویڈیو تھیسی، میں ویڈیو بند کر ݙیساں۔ باقی اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے، وسدے رہو تے ہسدے رہو، مسکراندے رہو۔ میں ڈھیر ساریاں دعائیں کرینی آں، جیڑھا میکوں سپورٹ کریندے، یقین منے میں اوکوں ٻہوں مطلب کہ دعائیں ݙینی آں، کیونکہ میری دعا ایویں عرش تک ویندی وے۔ دعا ٻہوں جلدی لڳدی ہے میری، تے میری ویڈیو کوں پورا مکمل واچ کر گھدا کرو۔ تہاݙے اڳوں بار بار ایہا گزارش ہوندی ہے۔ تے ماشاءاللہ موسم تہاکوں چیک کرینی آں، موسم ہݨ زبردست ہے، لیکن سردی ٻہوں زیادہ پوندی پئی ہے۔